محبوب جي ٻچڙيء کي خالي دربار مان موٽايائون. لاڙڪاڻي جا مسلمان ٿورو ذهن تي غور ڏي. علي به هجي ۽ حق به کائي. نه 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 دل کولي ته چئو. علي به هجي ۽ حق به کائي. هوڏانهن. هزارين لشڪر يزيد جا. حسين ٻچڙن سميت ڀائرن سميت اڪيلو گهر آ. ڏاڍيان ته چئو. اهو ظالم جي آڏو جهڪي ته نه ٿو پر ان ظالم جو نانء نشان ختم ٿي ويو. مون کي جيتري معلومات آ ڪم و پيش ته ان يزيد کي ڪنهن ڪتاب ۾ لکيل آ 13 پٽ آ ڪنهن ۾ 16 پٽ ڪم و پيش 16 پٽ هجن جا 13 اهي گهڻا ها ته ان جو خاندان گهڻو هجي ها نه پر نبي جي ٻچڙي جا دشمن ته قبر جي خبر به ناهي نسل جي خبر به ناهي. قبر جي خبر به ناهي، نسل جي خبر به ناهي، هي حسين آ. هو حسين جو بابو آ. ڏاڍيان ته چئو سبحان الله. يار مان ٻانهون ٿو ٻڌاوان ته اهو علي جو شان گهٽائڻ آ ڪن وڌائڻ آ جو علي به هجي. جنهن جي لاء منهنجي مديني واري گهوٽ فرمايو. منهنجي آقا حبيب فرمايو ته منهنجو سهڻو علي او لاڏا تلوار کڻي بيهي اوڀر تي ڪنهن ماء اهڙو پٽ ئي ناهي ڄڻيو جيڪو علي سان مقابلو ڪري سگهي. توکي ڪهڙي خبر علي به هجي حق به خالي. وري ٻئي نمبر تي ڳالهه ٿورو ماري توجه ڪر منهنجي محبوب جا غلام توکي خبر ئي ناهي ته منهنجي آقا حبيب مديني واري گهوٽ جي اصحابن جو شان ڪهڙو آ جو اسان توهان جو جيڪو اهل سنت والجماعت جو عقيدو ۽ ايمان آ اسان جو سيدنا ڪري صديق منهنجي آقا حبيب جو پهريون نمبر اصحابي آ جو اڄ به منهنجي دلبر حبيب سان روز اطهر مبارڪ ۾ ڀاڪر پايون گڏ ستو. حضرت عمر فاروق منهنجي پياري حبيب جو پيارو اصحابي آ، ها ها جيڪو اڄ منهنجي محبوب جي ڀاڪر ۾ ستو پيو اٿئي، مان کي ٻڌاء علي جو دشمن محبوب سان گڏ نه هجي ها، منهنجي محبوب جا غلام جيڪو ابوبڪر جو دشمن آ، منهنجو مولا امام علي ٿو فرمائي، مان علي ان جو دشمن. او ادا منهنجي محبوب جا غلامو اصحابن واري پيروي ڪيو، محبوب جي پيارن صحابن واري پيروي ڪيو. يار هو ڌاريا ها هي پنهنجا هن، توکي خبر ناهي ٽيم ناهي توکي ٻڌايان ته ابوبڪر صديق منهنجي محبوب جو ڇا ٿيندو آ ڏاڍا ته چئو. اڙي يهودين کي به خبر هئي، بدعتن کي به خبر هئي جو ابوبڪر صديق جي قميص لاهي ۽ پٺيء تي چميون پيا پائيس، پاسي ۾ چميون پيا پائيس، توکي مبارڪ هي تنهنجي خاندان مان آخري نبي اچڻ وارو آهي.